أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع سبتهاي مع السند كسو دوالة ورقة صباحنامي أعلن سيدة ميديا وصباحنامي مجمعة قضبة حساسية اي نوصة صعدو فضلاً نلاتشوك حق حساسية وزير كاترسن دولة فدرالك صوماليا وسكوب بدلي سباريستي شان سنة او وزير كا قرشين تا دولة دا فدرال كا صوماليا اها كدبا هادا وزير جمال وحا وسكو بدلا اسباريست وحا او نكشقين يا سيدي جيدقو يلا كلا دحنيق لها قار كميد دهي ديگان دا مامول كبودلان جمال وحا او قيب كا اها داد كي لدع سنة هنان كا مامول كا ايشان تي سنة الا صور دافي دوهان محمد عبدالله فرماجو ايا مدو كروسيق شرعي درد اها وانا صاحب كا كوبا دي دوهان محمد عبدالله فرماجو دنك وزير دا حكومة دا فدرال كا صوماليا haddaba waxa uu isku bedelay in isbaare dhigan ayaa isla markaasina ciidamo aad u fara badan ayuu aruursaday waxa uuna doonayaa in uu dagaal ku qaado meelaha boosaaso lagu qabanayo doorashada wararka aan ka helayno magaalada boosaaso ee gobolka bari ayaa sheegaya in ciidamo gudoodsan oo taageersan wasiirka qorsheynta xukuumadda roble jamaal maxamed xasan ay dadaqaaqay ka wadaan deegaano ka tirsan gobolkaasi ciidamo taageersan jamaal ayaa ka mid ah daraawishta budlan waxayna hadda daacad u yihiin wasiirka qorsheynta oo isagu qarka u saaran in uu waayo kursiga uu ku fadhiyay ee xildhibaanka baarlamaanka federaalka soomaaliya jamaal oo doonaya kursiga tirsigiisu yahay 169 ayaa waxaa la soo warinayaa in uu maamulka Puntland kala dagaalamayo in mar kale uu ku soo laabto taasi oo keentay in goorsi horeysay oo shalay ah ciidamada daabacsan Jamal ay xirteen jidka ka yimaada tuulada Ceel Daahir ee tagta Boosaaso inkasta oo markii dambe la furay wadada laamiga ah ee deegaanka Ceel Daahir ee ay xirteen ciidamadaasi kadib markii ay arinta soo dhaxgaleen odayaasha dhaqanka haddana waxaa wali taagan cabsi laga qabo in xiisad dagaal ka qaraxdo magaalada Boosaaso ciidamadani ayaa waxa ay ku hanjabeen inay dagaal ku qaadi doonaan magaalada Boosaaso haddii aan la joojin waxa ay ku sheegeen boobka qaawan ee ka dhanka ah kursiga beeshooda waxay madaxweynaha Puntland Saciid Cabdullaahi Dani ka dalbadeen in uu faraha kala baxo kuraasta beeshooda taasi oo suuragelin karta doorasho ka dhacaysa magaalada Boosaaso wasiir Jamal oo hore uga digay in sida ay u socoto doorashada kuraasta taala Boosaaso ay keeni karto amni darro waxaana hadda sii yaraatay rajada uu ka qabo inuu kursigaasi ku soo baxo markii loo wareejiyay beel kale isla markaasina Saciid Dani ayaa dagaal xoogan ku haya qof kasta oo saaxiib la ah dhowaane Maxamed Cabdullaahi Farmaajo si kastaba doorashada 16 kursi oo ka mid ah kuraastii ugu horeysay ee ay deegaan doorashadoodu tahay magaalada Boosaaso ee xarunta gobolka Bari ayaa qorshuhu yahay 5 bishaan iyo 6 bishaan Maars lagu qabto halkaasi waxa magaalada Boosaaso ka socda diyaar garowgii ugu dambeeyay ee doorashada kuraastaasi ayada oo loo diyaariyay in doorashada lagu qabto teendho ku taala garoonka diyaaradaha Boosaaso oo ammaankeeda lagu wareejiyay ciidan gaar ahi oo boolis ahi si kastaba ha ahaatee wasiir Jamal oo in badan kaba qaad u ahaa dhowaane Maxamed Cabdullaahi Farmaajo isla markaasina waxyaabo badan ka taageeri jiray ayaa iminka waxa ay ishayaan Saciid Cabdullaahi Dani oo aad u hubaysan iminka wasiirkii waxa uu isku bedelay in uu ciidan soo kaxaysto isbaarana oo dhigto haddii loo diiday ama kursigiisi uu heli waayay dhinaca kale madaxweynihii hore Soomaaliya ahna guddoomiyaha golaha midowga musharaxiinta mucaaradka Sheikh Shariif Sheikh Axmed ayaa kulan la qaatay safiirka cusub ee dowladda Mareykanka ee Soomaaliya Ambassador Larry Andre kulanka oo ka dhacay xarunta safaaradda Mareykanka ee Soomaaliya ayaa waxaa looga wada hadlay xaaladda dalka dhammaystirka iyo dardargelinta doorashooyinka dalka sidoo kale waxaa kulankaasi diiradda lagu saaray caqabadaha hortaagan doorashooyinka iyo arrimaha amniga xilli ay Soomaaliya ku daahday xaaladda kala guurka ah Sheikh Shariif Sheikh Axmed ayaa ugu dambeyntii ugu mahadceliyay safiirka taageerada dowladda Mareykanka ku bixiso dhismaha nabadda iyo geedi socodka dimuqraadiyadda Soomaaliya kulankan ayaa imaanaya xilli ay dalka ka sii socoto doorashada golaha shacabka oo dhowaan muddo kordhin u sameeyeen golaha wadatashiga qaranka waqtiga lagu soo gabagabeynayo doorashadaasi Mareykanka ayaa ka mid ah dalalka sida weyn isha ugu haya doorashooyinka Soomaaliya isaga oo dhowr jeer ku goodiyay tallaabooyin ka dhan ah madaxda Soomaalida dhowaana qaaday go'aan daba socday arrintaasi oo ka dhanaa qaar ka mid ahay madaxda iyo siyaasiyiinta mucaaradka si kastaba ha ahaatee dowladda Mareykanka ayaa ku hanjabtay in ay cunaqabateen xooggan saarayso qof kasta oo caqabad ku ah dowladnimada ummadda Soomaaliyeed isla markaasina qaar ayayba saareen waxayna soo gudbin doonaan liiska ama magacyada dadka ugu horeeyo ee cunaqabateynta la saaray
سي كستباها أهاتي شيخ شريف شيخ أحمد يسافير ككولان كودي قول أيو كسودة ماضي فضلا دب أداو ورر كيني هوري إيه على نسيد الميديا حوق حساسيا عيدة مبالات قدود سن أو كوهن جوي إن دورة شدا آني كدعي دونين مقالة دقال كعيو إيه قرقر أو هالكاسكو وجهن كوحدة دوهاني محمد عبد الله فرماجو إساقها رئيس الله لنك قدون كأخل كسره عيدان بيلاد كسوغن قال كعيو أو كقدود سن إن دورة شد اللغة ريبو تليه هورا عيدان كحوق الدلك صوماليا داهر إن دقرش أياكو هنجبي إن مقالة إيسان كدعي دون إن دورة شو عيدان كان أيا شيغي إن إلا وريغي دونان قوبت دورة شد اللغو قوان أيو هدي أوسان مدح وينها قلمدوك أو كلاوان قوان كأو كرسيغ بيشودة كغدقاي قوندادة دومركا عيدان كان أو إسو أرور سدي دولايد كقال كعيو أياكو دودايا إن لدلميي إن دا قرش حلي أي بيشي ساسي ساي كرسيغا ساي ياشي قرقور كرسيغا ساي كدقاي قوندو دو مرسي عداد إسك بيش عالم كيساق يرايو قرقور أيا لغو ودا إن أو تغو مغالة قال كعيو سيحال لوغا غارو أرما دورشادا أيا داو أي سرعيسو عبسيدا لغا قبو إن قوبت دورشادا أي ويرران عيدا ما بيلايد كعريسان باب كوكوراستا دورشادا فدرالكا سوماليا تليه هورا عيدان كحوق قدالكا سرعي قاس داهر آذان علمي إن دا قرش او دوانشر جرايد او قبتاي ورياشا أيا شاقي إن لو ديداي إن او اترتما كورسيغا ترسيجيسو يهاي حب إبر لواتن او لغا ديگاي قوانتا هاوينهاي إن دا قرش أياكو إيدي يمامولك قلمودوك أيو هقاميو قرقر إن أي سور تاغين ربطانك بيشيسا أو كرسي غاسي كو شرفتاي سيدو هدلكو ديگاي تليهي هورا أيا دلبد إن أرهن تاني سوفر قليو رئيس الوزارة سوماليا إيو قدiga دورة شو ينكا إسلام مركاسين اللحاكي دورة شد كرسي غا أو اتر تمايو أو ترسيجيسو يهي حب إبر لباتن إن تحال رسمي أهي لغا غارة يو مورنك هرهي كرسي غاسي سي كستبا دورة شد غلاها شعبك أو إهيد إن لو مرح بنايو أو ديا شدقانك إيو بيلها إسكالة كراستا أي يا وحا حيلي غاني سامين حوغن كله مدح لدولت غوبليد دا او ايهو سيدا اي روان وحييلن ايا دينا عاكالي اقل كسري بار لوانك كوي تبانا دي سوماليا ايا او ديار سندارين ايو اس دوراشو كدي مركي دوان لغو صوب داري حوبن تيكا دينات فرحان علي وزيرك ماليا دا امامولك قلمودوك ايا نقضي قفكي وقدن بيي ايكو بيري اقل كسري سند كاني نوع حلوشو او ان وحتر تن وذن ايي بدي حبنها كوي مادين سند كاني مركا للابر برديغو سيدا اي حبنها اقل كسري كوي مادين دورشد اللبكون اللحي طوانكي وحاجرة فرق وين او ديبو باعهي دورشد او لها قدونك اقل كسري ايا كسعود عاسمد دا انكستو اهمية دي اي ميزانكي لغا فيلي اي ان لغا عرقشن تي سنو اي لسو دافي هدنا حبنا بدن او عصوب اياكو صوب بيري سنتاني كواسي او آن لسي اوغان كارين وحا اي اقل كاكو صو كردين كران قدومي كوحيجين كي كوباد اياكي لباد اي اقل كسر اياكا مد نقضي حبنه واي كراس دولا انتي اي سعوتي حلشد اقل كسر هلك قدومي كوباد عبدي حانشي عبدالله او مركلة او ترتم ايو كرسيق قدومي اقل كسر كوحد محمد عبد الله فرماجو ايا لشايق ايا ان اي معقول تهي ان ايسان وقت بدن ايا قرش اسكا قيلين لولان كا قدونك اقا كساري فرماجو ايا كوحدي سا او دل كا حكومة ايشان تيسان اي لسو نافاي والاقا هايستي اقا كساري ما داما ايكو بدنايين او ديال سياسة دا كوا يلو بي كواسي او جيب كودا كوين كوحدو وا اوودي ويساي ان اقل كساري دانا هيدا كا ايبي سو بالسا وحاي ديب كا قاتين اراكتي اح ان اقل كساري لا انكرو او مد دعيف احي لغا ديگو تاس بدل كيدانا حرير ايو وضا الشاقين جوكتا احي للا ييشو قولها شعبك فدرالك سوماليا دغدغاق اي معارضة كدح سمين ايان قولها شعبك ايا كنتي ان كوحدا مدحويني هوري دوهاني فرماجو توس او بيكسدو هقان كي قولها شعبك اياغو ميشك ساري محمد شيخ عثمان جواري قدومي هوري بارلمانك سوماليا وحيكو قوليستين ان قوله شعبك هقان كي سي قاتان او اي دينا عكالان النف بحيان اقل كسري حد وحي امي سيهين ان اقل كسري اوسن اهميات قوني احكو فردين وحي شرعي ايه الشيس ربنا اي قولها شعبك سو مارين كران وهدي اي دعضو ان اي حكم كاكو سو نقدان دوهاني محمد عبدالله فرماجو يتين كيسا سيداس دراديد اهميات دا او اقل كسري كلي يهي اكتو دا ايا دعي فيسا ان اي اوود بدن قلين ايان ترتن كاكو دون كيسلا مركاسين دوهاني محمد عبدالله فرماجو ايا اقل كسري مدوين كي ادن بيي اد ادفر اسلا مركاسين حتى كل مدي اي اوديدي ان اي قبصدان دقايستو اوغو هدادن حلقة خيبك النقون وحاد خيبك التهي لباتة دلك